إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كيف قلت لكم البارح لأن البرنامج ديال البروغرام بيلوت ديميغراسيون بور لي بريبوزي أو بينيفيسيير ولا لانتيليجونس ارتيفيسيال إلى آخره، أن الوزير السابق اللي هو سيمون جونا باغيت ولا نادين المينيستر اللي جات وراه أكدات على أنهم غاديين يديروا ليميغراسيون أ ليترونجي، يعني غيمشيو يقلبوا عليهم من ليترونجي ناس ديال لي بريبوزي بونيفيسيير اللي عندهم عامين ديال التجربة غيجيو هنا وغيسنيو واحد لونطونط بأنهم غيبقاو خدامين عامين في لي سونتر ديبرجمون اي دو سوان دو لونغ دوغي، ومن بعد عامين غيمكن ليهم ياخدو يطلبوا السي اس كيو، ولا شي واحد جابوه من برا مثلا جاي يقرا هنايا، فملي غيكمل القرايه ديالو غيلتزم انه عام يخدم في سميتها في سون ديبرجمون اي دو سوان دو لونغ دوغي. دابا ما بقاش داكشي، يعني خصك تكون هنايا سواء طالب ولا عامل اجنبي، خصك تكون خدمتي هنا او قريتي هنا خديتي الدي بي. اجي نسمعوا ليه اشنو كيقول. اوكي سا Recrutement persiste dans certains secteurs d'emploi précis. Nous annonçons aujourd'hui notre intention de mettre sur pied dans les prochaines semaines 2 programmes pilotes d'immigration permanente pour répondre à ces défis de recrutement. Un programme pilote pour les préposés aux bénéficiaires et un programme pilote pour l'industrie de l'intelligence artificielle et des technologies de l'information. Nous voulons mettre en place dès juin 2020 un nouveau programme pilote d'immigration permanente destiné aux préposés aux bénéficiaires. Depuis des années, le Québec est confronté à un problème criant de main-d'œuvre dans cette profession, et ce, dans toutes les régions du Québec. L'immigration doit faire sa part pour répondre à ce défi. Nos programmes de sélection ne livrent pas la marchandise. En effet, ni le PRTQ ni le PEC n'ont permis au cours des dernières années de sélectionner de façon suffisante et efficace dans ce secteur d'emploi. Depuis 2013, le PEC et le PRTQ ont permis de sélectionner seulement 115 préposés. Le PRTQ هو داك لو بروغرام ريغولي ترافايور كاليفي اللي كيكونوا فيه صحاب اغيما، وكذلك كاين اللي يقدر من الباك يمشي ليه. هو قال لهم دابا الباك وداك الشيء ما استافدوش منه من ناحيه ديال الخصاص المهول اللي كاين في اليد العامله ديال لي بريبوزي او بينيفيسيير. سمعوا اش aux bénéficiaires. Avec ce programme pilote, nous envoyons un signal clair. Nous visons la sélection de 550 préposés aux bénéficiaires annuellement, car les besoins sont urgents, notamment dans nos CHSLD. Voilà un exemple précis de l'importance de sélectionner notre immigration en fonction des besoins du Québec. Ce programme pilote permettra de réserver des places pour les préposés aux bénéficiaires dans notre sélection. Vous voyez, sans une modification au PEC, il ne serait pas possible de créer un tel programme pilote. L'autre programme pilote s'adressera spécifiquement aux travailleurs et aux chercheurs du secteur de l'intelligence artificielle et des technologies de l'information afin de favoriser l'attraction et la rétention des spécialistes en mesure de contribuer au rayonnement et à la compétitivité du Québec dans ces secteurs à l'échelle internationale. Ce secteur est en pleine effervescence au Québec et nous دابا كيدوي على السيكتور ديال لانتيليجونس ارتيفيسيال اللي تبدلات السميه ديالو، دابا زادوا عليه ولا سميتو بروغرام بيلوت d'immigration permanente pour les travailleurs dans les secteurs intelligence artificielle, technologie de l'information et des effets visuels. Okay? devons continuer d'attirer et de retenir les meilleurs talents du secteur. La mise en place d'un programme pilote vise à répondre à ce défi. Voilà. Nous voulons favoriser les meilleurs pour faciliter l'accueil des meilleurs talents de cette industrie naissante à très haute valeur ajoutée. Okay. L'intelligence artificielle est aussi au cœur de la stratégie de développement économique du Québec. Plus de détails suivront dans les prochaines semaines pour ces 2 programmes pilotes. دونك كيف قلت لكم الديتاي اللي عطاوه ما عطاوش ديتاي بزاف، وانما قال لك بان غادي نجيبوهم وغادي نجيبو لي بريبوزي او بينيفيسيير من الخارج اللي عندهم عامين ديال التجربه وغيخدموا عامين هنايا وغيلتزموا ils vont signer un contrat comme quoi ils doivent travailler dans un centre d'hébergement et de soins de longue durée CHSLD عامين. من بعد عامين يطلبوا لا دوموند ديال يديروا لا سي اس كي، يطلبوا السي اس كي. كذلك الناس ديال الانتيليجنس ارتيفيسيال نوفيل تكنولوجي الى اخره حتى هما
سميتها ما عرفش القضيه ديال عامين ولا عام، غير التجربه ديالهم في الديتاي قالوا غيديروا الديتاي، ولكن ما داروش الديتاي بالنسبه للانتيليجونس ارتيفيسيال، وداروا الديتاي غير ديال اونفان ماشي حتى ديتاي، غير سطر واحد قال لك خص بريبوزي بينيفيسيار عامين ويخدم عامين، او يجي يقرا يكمل القرايه ديالو، او اللي جا قرا هنا يمشي يخدم عام وسميتها ويخدم عام، زعما كيسلم انه غادي يبقى خدام عام في هذاك لي سونتر اوسبيتالي ديبرجمون اي دو سوان دو لونغ دوري. دابا الديتايات اللي خرجوا البارح في الجريده الرسميه لا غازيت اوفيسيال ديال كيبيك كتقول العكس، كتقول بان هادو كاملين لي 3 بروغرام ديال بريبوزي وبينيفيسيار، البروغرام الثاني ديال انتيليجونس ارتيفيسيال تكنولوجي د لافورماسيون اي لي زيفي فيزويل، والبروغرام الثالث ديال ترانسفورماسيون اليمونتير، هادو كلهم خصهم يكونوا هنا يا اما ترافايور اترونجي يا اما اتيديون. راه درت لكم البارح شرح مفصل ديال هادشي اللي كاين اللي خرج في الجريده الرسميه، وغادي يبقى منشور 45 يوم، والا ما جاتهم شي تعليقات ولا شي هو بان لي فيه شويه ديال التناقضات. على كل حال غالبا غادي يقدروا يبدلوا شي حاجه قليله كنظن في الراي ديالي انا، لان بان لي شويه مزير، وغيتحرموا من بزاف ديال لي بريبوزي وبينيفيسيار ولا صحاب لانتيليجونس ارتيفيسيال اللي كاينين في الخارج. اوكي دونك وغالبا الا ما كانت شي تعليقات ولا شي موديفيكاسيون راه غيدخل في حيز التنفيذ بدايه السنه القادمه 2021. اوكي